میݙے نبی سئیں دے رنگے ہوئے مشکوٰۃ شریف دے وچ حدیث پاک ہے، حضور کچاری لائی ٻیٹھن، عاشقیں کوں رلے ٻلہائی ٻیٹھن۔ یارو اندازہ تاں کرو، او مجمع کتنی باکمال ہوسے، جتھاں وعظ کرݨ آلا بی بی آمنہ دا لال ہوسے، وعظ سݨݨ آلا صدیق، عمر، عثمان، علی تے بلال ہوسے۔ سبحان اللہ۔ او خوش قسمت اکھیں جیڑھے سرکار کوں ݙیہدے ٻیٹھن، خوش قسمت کن جیڑھے سرکار کوں سݨدے ٻیٹھن۔ سرکار فرمیندن، میݙے غلامو، بنی اسرائیل دے اندر ہک عورت گناہگار ہئی، ݙاڈھی سیاہ کار ہئی۔ جݙاں رب پیا بخشیندے، آکھو ہوں ویلے وی گناہیں وچ سرشار ہئی۔ سرکار فرمیندن، گھروں غسل کریندی اے، نویں کپڑے وٹیندی اے، سرخی پوڈر لیندی اے، بݨ جڑ تے جنگل اچ منہ کالا کرݨ پئی ویندی اے۔ آکھو جنگل اچ یار کوں ملݨ پئی ویندی اے، لیکن جیڑھے ویلے ایں جنگل دے وچ قدم ٹکائی اے، لئی دی اوڈھر مردی کتی تے ایندی دید ڳئی اے۔ مسلمانو، جݙاں مردی کتی تے ایندی دید پئی اے، جگر کنوں وݙی فریاد آئی اے۔ آکھے ہائے قسمت، جݙاں موت پیالہ پیویسے، حالت شاید ہیں وانگے تھیسے۔ ایندا اڄ وارا، میݙا کل وارا، پیریں اڄ ٹنگیوسے تاں کل وی سہی۔ ایہو وطن بیگانہ، کوڑا کوڑ ٹھکاݨا، رنگ گل پھل ݙیکھ تے بھل نہ ٻہیں، سدھے راہوں سالکا رل نہ ٻہیں۔ ایں جڳ دی جڳ مڳ سمجھ بہانہ، آکھے ہائے قسمت، جݙاں کتی کوں سکرات موت دی اری مریندی ہئی، ڄنگھاں ڳل نال ونڄ لیندی ہئی۔ کلر کوکدے پن، اینکوں چیکݨ دا ساہ کائنی، سوا موت دے ٻیا کوئی راہ کائنی۔ رووݨ کھڑ ڳئی اے، آکھے جݙاں میݙے گھر موت مہمان تھیسے، میݙا جھڳا وی تاں ایویں ویران تھیسے۔ مسلمانو، جݙاں دل بی بی the لݙ ڳئی اے، آکھو اتھائیں روندے روندے مݙ ڳئی اے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، عظمت مصطفیٰ، مقام اولیاء۔ مسلمانو، جیڑھے ویلے روندیں روندیں بی بی چہرہ پسایا، ول ترس میݙے کریم کوں آیا۔ فرمائیندے، تاں جنگل اچ منہ کالا کرݨ پئی ویندی اے۔ جݙاں مردی کتی ݙٹھی اس، ول نواں بوچھݨ لہیندی اے۔ اونجاں لیراں کریندی اے، جݙاں رسا وٹیندی اے، جتی دا ٻوکا بݨیندی اے۔ کھوہی وچوں پاݨی بھر مردی کتی کوں ونڄ پلیندی اے۔ اوئے مسلمانو، جݙاں مردی کتی کوں ہوش آ ڳئے، او رب دی رحمت کوں وی جوش آ ڳئے۔ جݙاں کتی دی جند وچ جند آئی اے، اوں ول اسمان دے رخ ولئیے۔ آہدی اے، ربا، جئیں میݙے اتے رحم کیتے، توں ہیندے اتے رحم فرماویں۔ ایں میکوں بچائے، ایکوں دوزخ دی بھا کنوں بچاویں۔ فرمائے نے، جݙاں ویندی پئی ہئی، گناہگار ہئی، جݙاں کتی تے رحم کیتس، ول جنت دی حقدار ہئی۔ میݙا خواجہ سئیں فرمیندے، جے یار فرید قبول کرے، سرکار وی توں، سلطان وی توں، نتاں کہتر کمتر احقر ادنیٰ، لا شے لا امکان وی توں۔ فرمائے نے، جیڑھے ویلے بندہ گناہیں کنوں ہٹ ہک نیکی کما کھڑدے، عرشیں والا رب جنت دے در لہا کھڑدے۔ نعرۂ تکبیر۔